بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ دعا دی قبولیت واسطے بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ایویں نہیں، پوری طاقت نال یک زبان ہو کے اچا ٻولو، حیدری، حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے ہر دشمن تے لعنت۔ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ اپݨے اپݨے مرحومین، بالخصوص بابا اقبال شاہ صاحب دے جتنے مرحومین ہن، خصوصاً انہاں دے والد محترم اور انہاں دے خاندان دے جتنے افراد اس جہان توں انتقال فرما ڳئے، اور تساں ساریاں دے جتنے مرحومین ہن، تمام دے درجات دی بلندی دی خاطر ہک صلوات کھلے روح نال تلاوت فرماؤ۔ اجازت ہے بابا؟ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا اتے بلند صلوات۔ الحمد للہ الذی الوی قلوبنا بمصائب الحسین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی سید الدارین جد الحسن والحسین لأبی القاسم محمد۔ صلوات۔ وعلی حسن المسموم۔ مٹی تے ٻہہ کے رووݨ والا۔ مسموم اوکوں آہدن جیکوں ہک دفعہ نہیں، کئی دفعہ زہر ݙتی ڳئی ہووے۔ ایݙا وݙا مظلوم ہے میݙا مولا، جیندے جنازے تے ہی مسلماناں تیر مارے ہن۔ بس ظلم دی حد مک ڳئی۔ اڳلا ایݙا مظلوم ہے جیندا جنازہ ہی تیراں تے ہائی۔ وعلی حسین الغریب المقتول الشہید بارض کربلا۔ ݙکھیاں تے تسیاں بھیݨیں دا بھرا۔ اللہ۔ آہدا پیاں چمی چھیکڑی واری مس نانے دی۔ بھلا ونڄے، بھلا ونڄے، بھلا ونڄے۔ تے کھڑا پتر کوں پڳ ٻدھواوے۔ او سہرے دی جا تے اکبر دی کھڑا تحت الحناک ولا۔ جی لکھ دفعہ پڑھدا رہواں، جی لکھ دفعہ پڑھدا رہواں۔ او سہرے دی جا تے اکبر دی کھڑا تحت الحناک ولا۔ آہدا پیاں ایہو منظر یاد ݙیواوے۔ بی بی آہدی ہے، توڑے ہݨ تک کوں بھیڄ چا بابا، جیڑھا دکھیا کوں گھن آوے۔ بھلا ونڄے جنہاں دی ہائے نکل ڳئی۔ میں مقدمین ذاکرین دا فرمان پورا کیتا ہے۔ بزرگ ذاکر آہدے ہوندے ہن، جݙاں مجلس دا آغاز کیتا کرو تاں حسین دے سوہݨے اکبر توں کیتا کرو، کہ حسین دا سب توں وݙا نقصان علی اکبر ہے۔ پہلی سطر ہی میں بزرگاں دی آکھݨا چاہنداں، نہ طول کراں، نہ وقت ضائع کراں۔ پہلی سطر مصائب دی، جنہاں دی توجہ میرے آلے پاسے ہے، ضرور نکل ویسی۔ ٻہوں سوہݨا ہئی حسین دا اکبر۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ ٻہوں سوہݨا ہا حسین دا اکبر، جتنا سوہݨا ہئی اتنا بابے کوں پیارا ہئی، جتنا بابے کوں پیارا ہئی، نانے دی عمر گھوڑے دی زین توں اتنا اوکھا لہائے۔ جتنا اوکھا نانے دی عمر گھوڑے دی زین توں لہائے، اتنا اوکھا شبیر اکبر دی لاش تے آئے۔ پتر دا سر چائس، اکبر اکھ کھولی اے، بابے دے پاسے ݙیکھ کے آہدے، ہیں بابا، ٻڈھڑا تھی ڳئیں؟ سید آہدے، اکبر تیں انصاف نہیں کیتا، ݙس ہاں تیݙے بعد ہی کوئی حسین دے جیوݨ دے موسم رہ ڳئے؟ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ کربلا دے میدان دے وچ ہر شہید توں پہلے جناب علی اکبر نے آ کے بابے توں اجازت طلب کیتی، بابا اجازت ہووے، میں میدان وینداں۔ غریب ݙیکھ کے ہکو لفظ آکھدے ہن، نہیں ٹور سڳدا، توں ٹردیں میکوں نانا مصطفیٰ نظر آندا ہے۔ اکبر توں ٻلیندیں میکوں نانا مصطفیٰ نظر آندا ہے۔ جݙاں وس لا لا تھک پئے نا، ݙو زانو بابے دے سامݨے ٻیٹھے، ݙوہیں ہتھ بابے دی قدم تے رکھے تے سوال کر کے پچھنے، بابا کائنات اچ ساریں کول ڈھیر پیار کیڑھی ہستی نال کریندے ہو؟ سید آہدے پئی پچھݨ دی ڳالھ ہے، میں نانے مصطفیٰ نال ڈھیر پیار کرینداں۔ تے بابے دے پاسے ݙیکھ کے آہدے، ہوں مصطفیٰ دا واسطہ ای، ہݨ پتر کوں کفن پوا۔ غریب اکبر دے پاسے ݙیکھ کے آکھے، کوئی تیݙے ہی اکبر جیہاں پتر ہووے ہا۔ اکبر میں تاں اے کولوں پچھ گھناں ہا۔ تے شبیر ݙیکھ کے پئے فرمیندن، اکبر ماں کوں مل آئیں؟ آہدے، ہاں بابا، رتوکا مل کے آیاں۔ سید آکھے، کئیں ݙسائی؟ بابا، ادھ رات دا ویلا ہا، چاچا عباس تے میں پارے تے ہاسے۔ بابا، میں ݙٹھے، میݙا چاچا عباس خیمیاں توں دور لڳا ڳئے۔ جݙاں واپس ولے نا، اکھاں دے وچوں پاݨی سمدا میں ݙٹھے۔ بابا، ترے دفعہ ڳئے، جݙاں چوتھی دفعہ ڳئے نا، میتھوں برداشت نہیں تھیا، میں چار قدم نال چا چائن۔ بابا، میں ݙٹھے تاں میݙا چاچا اکھاں تے ہتھ ݙے کے ویݨ کھڑا کریندا۔ بابا، میں کن لائے تے چاچا دی آواز پئی آندی ہئی، ہائے جوانی، ہائے ٻڈھڑی ماء۔ تے بابا، میں قریب ونڄ کے آکھے، چاچا، ویݨ کیسے؟ ہتھ پکڑانے، خیمے دے قریب گھن آئن، لحظے بعد ٻاہر آئن تاں ہتھاں دے وچ کرسی ہئی، سامݨے کرسی رکھی نے، میݙے پاسے ݙیکھ کے آہدن، اکبر کرسی تے ٻہہ۔ بابا، میں چاچے دے پاسے ݙیکھ کے آکھے، چاچا کیویں ٻہواں؟ توں استاد ہیں، نالے میݙے بابے دی کمر دا زور ہے، تساں کرسی تے ٻہو، میں مٹیاں تے ٻہنداں۔ بابا، تیݙا بھرا میݙے پاسے ݙیکھ کے آہدے، نہیں، اڄ توں محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں علی بݨ کے مٹیاں تے ٻہنداں۔ شبیر آہدن، وت کیا ہویا؟ بابا، میں مصطفیٰ بݨ کے کرسی تے، بابا، تیݙا بھرا علی بݨ کے مٹیاں تے ٻیٹھے۔ عزادار ماتمی میرے مولا دے، شبیر آہدن، وت کیا ہویا؟ بابا، چاچا میرے پاسے ݙیکھ کے آہدے، اکبر، اڄ دی رات زندگی دی آخری رات ہے، ماء کوں مل آیا ہے۔ بابا، میں چاچے دے پاسے ݙیکھ کے آکھے، چاچا، او سامݨے آلا خیمہ میری ماں عالیہ دا ہے۔ چاچا، میں کولوں گزرداں، دعا بلند کر کے آہدی ہے، اللہ شالا جوانی سلامت راہوے۔ غازی آہدن، عالیہ دا نہیں پیا آہدا، اوندا پیا پچھداں جیندی جھولی 18 سالاں توں سکدی ودی ہے۔ بابا، چاچے اشارہ کیتے، میں ماں دے خیمے دے در تے آیاں۔ بابا، میکوں منظر عجیب نظر آئے۔ سید آہدے، کیسا منظر؟ رو کے آہدے، بابا، میں ݙٹھے، میری ماں مصلی عبادت عبادت تے ٻیٹھی ہئی، سر توں چادر ڈھلی ہوئی ہئی، سر تے اللہ دا قرآن ہئی۔ دست دعا بلند کر کے آہدی ہے، اللہ میں بتول دی نونہہ ہاں، اللہ میرے اکبر دی آخری رات ہے، اڄ دی رات میکوں اکبر ملاویں ہا۔ او بابا، جیڑھی توں آئی ٻیٹھی منگدی ہئی، جݙاں تیݙے اکبر آکھے اماں سلام ہووی، وت کنڈ کر کے ٹر پئی ہے، آہدی اکبر بھل ڳئے، اماں دا خیمہ پچھاں رہ ڳئے۔ بھلا وے جتنے ویݨ پئے کریندے ہو، عزادار ماتمی میرے مولا دے، تڑپ کے آہدی اکبر آ، میری جھولی 18 سالاں توں ذکری ودی ہے۔ بابا میں ماں دے پاسے ݙیکھ کے آکھے، اماں جھولی اچ نادان سمدے، میݙو ݙیکھ میں 18 سالاں دا کڑیل جوان ہاں۔ بابا میں سر ماں دی جھولی دے وچ رکھا ہے، خود زمین تے سم ڳیا۔ بابا لاندی مس چم کے آہدی، اکبر 18 سالاں دے وچ کجھ نہیں منگا۔ اڄ ماں دا دل آہدے کئی شے منگے ہا۔ بابا میں ماں دے پاسے ݙیکھ کے آکھے، اماں ݙیندی ہے، وت موت دی اجازت ݙے۔ او بابا میری ماں ماتم کر کے آہدی ہے، نہیں موت منگیندی، ہائے او ماواں توں میݙا سوہݨا پتر اور جوان۔ بی بی آہدی ہے، میکوں ݙس تاں سہی وو، او میں کن ونڄݨا ہے تیݙی موت دا سݨ۔ اللہ، اللہ، نچو، اللہ، اللہ۔ ظہور امام زمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنی ادرک۔ مالک اللہ، ساݙے بزرگاں دا